خبركم تختصلتي مدام ماجر فلامي مدام ماجر سارعنا يزولنا قاشا ماجريو نلوم قاشا ماجر امنتاي عينت تمرتي ويدما تمكرو زلوي حيزات لنا متزلا نمولو مكتر ناب مدب قاشا ماجر سلام وسناين عاخم يكون زي خبركم تخطاتلتي بدا ماجر بفلاي دغما غاشا ماجر نايلومي عدوم غاشا ماجر دانيا بريهو فساتيون يزبحال دانيا بريهو فساتين اب بيت فردي زوا ماكل كم دانيا خويني يسرحلو ابز حجوان دما بروحق مالتيو ناي زلعله تمرتي ناي ماستر تمرتي اب ممهاريو زركب زلو زي خبركم تخطاتلتنا دانيا بريهو فساتين ندحريت ملس يلو اسكاب زي حجوان بتمرتي أبزل على درجة نخبت صح زجبروت عرتات ناي تمرتي أنتي كم زمثل ملسيلنا كنعلن نسخاتكم بوجونكم كبدانيا بريفساتين زد اللي حبريتاتكم دوما ميلاتات كتوستو تسفانا جبركم وملو مكتال نفط مرب كنسجر عري بريهو كم تويك خوننا بدحر بايتخا بحسر زبالة بريهو منيو كتل علينا هرا قديما استجبر لي مسجن كمتي أخذ قلت أنا حخيش ما يبرهيو في سهزيون عندهم كائل بهال أب زوبا دوب إنه زوبا من دفرة شحت بهال عدي كوشات يتولده كسب شوعتي شو من تعمت زخون كا أو يقمتني ريخ صاب شحن شعت ميتين تسعن كل التن كباب مالتي جي عبزقوها نزي عب بيت فردي زوبا مأكل دانيا خوينا سرح لهم خال حد نتفتات دحيرنا نقلص نخونون ام فصام الله راي بريهو ندحريت ملس كبلكا كافتي اتعبابيا تناي تمرت وان كله مالتيو قدميو جن زي حدغا معازيو اغاطيم كازني عين عرت حدغا بخمي اغبابي خ والكمتي قديمه زتنكفكو اب عدنا حرستوت سدرانا إنا نبر نيرنا ودي شو منت عمت أبزخون كل جزء شهن شعت ميتين تسعن حدن على أسران حمشتن ورح حمشته صباح معلتي ناس النت مخانيو بقصنة مخنيات نبرخة مسوفرنا أو بزقات أمنا حدقة ناينتاوي يوزي نايسن كلنا خنثات كقات من خيلو بزحات ولاد نمبر نتا شعوز رخبنا يا بومبا قلعت كوينا نفولت أنا جراي نبرن أبوك أشي ون مسانا نيروم ودعدنا يوم بيتسب يوم اتا بومبا أو مسأن حتهم تايد أدوليهم ما حيسكم إلومنا وإحنا أبزت أني حتنا كنت صوت الليل نحزنا يا إلنا يوم أحد يقومنا إحنا هاخذ ربي وراح يمثلنا نيرو تخونه نتا قلبيت أقنع عبيلهم سحب مسبلوا أي لابوتن أو خلا تفنجيرة بزي مخنياتي تي كونتاتنا سنكلنا خقات أمكيلو لا تأسران حمشن ورحمش تسعن حدني زبلو زلوه شعو حيا لسبات تهاريمنا نيرنا بك أش تهاريمهم أنا تهاريمي كلنا نحكمنا خيرنا كابزي جمرتي سنكلنا كال أكلاتي ولا مهرمتي هلون دا أمبر تغندي تأجم أب عين طرح كوين تعرفو مالتي ري بريو تبدي حريزنا برا نايت مرتي وانك كم يخاخد كا أبي خاتم هيركا تبو أزيش حنش عتميتين تسعن حدا قام سقات أمين أستات شدش تورحي أب حكمنا أحلي فيو نعيني حكمنا تنايكال أكلات حكمنا خنقبر أستات شدش تورحي حليفو كورح حمشته ندحر زلو مالتي دحريو أب شعنش عثميتين تسعن كلتين أب بيت مرتعين سورانا أبرهواتا آتي مسكرم شعنش عثميتين تسعن كلتين إزغون زلو أتيك أداماي درجة نايت مرتنا أو إزفلم كساب حامشاي كفلي أو توم هيرنا
كم شمو زحبرو بيت مرت عين سورانيو أو بزيك عين سوران كالوت زمهار يلون أتي بيت مرت نجزا السخاب أو مو جميركا أتوما أزلو مهاران أتي أو أزوهاب عينات مرت بملون عين سور زجلجلي بليسكا برتعخا نختوت سنكل نخا نخترسع كابت خالق سب فلينت كم زي بالكا نخرد أكا زجبر بيت مرتيتي كل تي بحفشان ولا زلنا مالتي تمسرتنا يتمرت زي كساب حمشاي كفل جما أو تماهرنا بدحريش هاد شاين شابعين أب بيت مرتبانا قداي في تماهره كاب شامنا يكسا عسرت حدا ولغا أب بيت مرتي كأيح بحري تماهره مالتي دحريو كلتا شحن كلتان ماتريك كيرنا يونيفرسيتي زوتنا تبسلازم تصاوخا أب اسمرا يونيفرسيتي أتي بيت مرت حقي مريضة أبوها ن4 عمت تماهرنا مستي قدامي عمت تماهرنا يو 5 عمت كوينو له 5 عمت تماهرنا هاب كلتا شحن شوعتن ودي ناب موياوي أقلقلوت تمديبه دحر 1 عمت مقلقال أب كلتا شحن شو منتنكا تمرقة مالتي عري بريو نفتنا تمرتي وان كن ملاس تمهري أبزنا بركالو بكافتي مجمرة وقت كاب كنا مكسب حبشاي أبدا بيت مرتي أنا سورانا برهباتا تبدي حريو بيت مرتي بانا كأيه بحري كم يعني تمهري خانير كاتنات كاد درجة وتيت مسمونهم تمهري دسرع عينت بيت مرتي ما مهاران زقرب أقلقلوت مسالة يا وساني إيو إزبل بزي بقو عقمنا يتمهراي دليت نايتمهراي تبقصو نايتمهراي قدام النتسرع ولا كوات خونه اتي زدقس كونه طبتات كاني توسخي رقحيتاتي الى زامن متفتات كم تمهاري مزكبرها سبورت انت بلكي كاب كعسو جميركا كال نتفتات قويا بليو قددم قويا ناي قمت قطا ازي اكروبات زبهال متعصصاف مقلبات ازي بمولو اكالاوي بقعتكا زدلدل قداماي مالتي زي كالاي موبيليتي زبهالالو عينو سوران كميلو ينقاساسو اب صرغيا ديو اب غزا ديو اب كانشولو ديو بخمي ينقاساسو نفسهم كمي غيرو يمرحو زغلص عينت تمرتلو موبيليتي زبهال كال فولينت تمرتونا انتالو ADL زبهالالو activities of daily living نتفتات معلتاوي هيوت تبهايلو زترغم الله ازي كابتا معلتاوي اتغبرا كدانكا ጫማخا امشاشط اقدان صغرخا ገለ ጀሚርካ بمولو كساب حرشا كيترفه زمهر عينت تمرتلو مالتي ازي تاتن كالئن وسيخكا مجمريا بقع سب مخان كان نفسخا خم تامن يتغبركا مالتي بدحريو اتا اكاديمياو نتفتات ما كم كله كاريكولم ني عدنا تمهارو اب كمز اوان سرت حيزه ازبل كاب قداماي كفلي ساب حمشاي كفلي قداماي ناوصخو ودي ايو مالتي ابزي ناتي دليت ناي تبوغسو اي نبرن كبالاي قالني ناي ممهران ناي عليتي ناي محدرتي دايركتور نطفتات كاني ترى زنبوريو سرت ناي زغا كساب 11 خفل ودينا ماتريك كيرنا يونيفرسيتينا اتقصيلو اب يونيفرسيتيون اتي نطفتات اتي صعري اتي تبغسو ايطفن قصيلو كساب حجون صلوالو مالتي دي بحصيرو كاب قداماي كفل حساب ماتريك زغبر قداماي درجه انداوصخو ودييو مالتي عراي بريو ازي صبوي دحريتي ناي بيت مرتي ابرها باهتا مودا خمالتيو كابشاشيك ساب 11 خفل زنبره مستم كالوت تمهارو يخاته صنبيركا خفتي ناي عين سوران بيت مرتو صيلكا مالتيو زخا ناي بعلو كبدت الله اخم تقدم كاتقول صصنحكا اب بيت مرتي عين سوران ابرها باهتا اتي كله نسنكلان تباهيلو سلسته كله تزادلي مسالاتات افت بيت مرتو هركا بكالي تبدي حريز نبره غعزوت مرتو خمي غيركا تحلفو نيركا تنات بدوتات انت يزمسل نيرو تاودو خابزي اتجمر ابت بيت مرت عين سوران صقم زبال يلن ممهران كون عين سورانيو زوزحو اتي ماتيريال كا كل ببريل تدالي سوهبكا اسخاون ببريل خاتصحف اب اجن كم اتبال يلن حده مفتحي كتناديك ناتكا
ቀዳምነት ተቀዳምነት መፍትሕ ዝወሃብ ዝነበረ ኸ እንታይ ታቤት ትምህርቲ ዓይነ ስውራን ዓደ ዓይነ ስውራን ኢልና ንፅውዓ እሳ ክሳባውን ትቕፅለ ገለ ቴክስት ቡክ እቲ ቀንዲ መፅሓፍቲ ናብ ብሬል ተርጉማ ትህበና ማለት እዩ ግን ኣኻሊ ኣይኮነን ቀዳምነት እንታይ ኖት ናይ መምህርካ ዝገልጾ ጽሑፍ ክህልወካ ክኽእል ኣለዎ ኣብዚ ክልተ ኣገባብ ክተል ነይረ ኣነ እቲ ሓደ ኣገባብ ነቶም መምሃራን ክጽሕፉ ከለዉ እንዳንበብኩም እንዳተዛረብኩም ጽሓፉ ብሎም ንዕኦም ሰሚዐ ከዓ ማዕሪኦም ብብሬል እጽሕፍ ነይረ እዚ ተቐዳማይ ማለት እዩ ኣብ ገለገለ እዋናት ግን መምሃራን ክቕልጥፉኻ ክእሉ ወይ እቲ ቦታኻ ርሕቕ ዝበለ ኸውን እሞ ገለገለ ሓልፈካ ስለ ዝኽእል ነቲ ምሳኻ ኮፍ ኢሉ ዘሎ ተምሃራይ እንዳንበብካ ጽሓፍ ትብሎሞኒ ንዕኡ ሰሚዕኻ ከዓኒ ኖት ትወስድ እዚ ተቐዳማይ እቲ ካልኣይ ኣማራፂ ማለት እዩ ኣብዚ ተምሃሮና ብፍላይ ብሓፈሻ ከዓ ሕብረተሰብ ኤርትራ ተሓባባሪ ባህሊ ስለ ዘለዎ ይተሓባበረካ እዩ ብሓቂ ሳለኦም ከዓ ክሳብ ዝመፅሕና ኣለና ማለት እዩ እቲ ካልእ ፀገም እንታይ እዩ ኣብ ግዜ መርመራ ከዓ መርመራ ብብሬል ኣይኮነን ዝዳሎ ብቐለም እዩ ዝዳሎ ማለት እዩ ንብሬል ዝዳሎ ነገር የለን ኣብ ከምዚ ከዓ ታቤት ትምህርቲ ኩነታትካ ተረዲኣ ዘንብብ ሓደ መምህር ይምደበልካ ማለት እዩ ዝኾነ ዓይነት መምህር ካብቶም ኣብኡ ዘለዉ ንዓኻ ሕቶታት ዘንብበልካን ዝበልካዮ ዝፅሕፈልካን ከዓ ይምደበልካ እዚ ንገዛእ ርሱ ፍሉይ ቆላሕተን ዓይነ ስውራን ዝግበር ዝነበረ ማለት እዩ በዚ እቲ ፀገማት ተሓልፎ ናይ ላይብረሪ ዝምልከት ተደኣ ኮይኑ ኩሉ ግዜ መን እዮም ቶም ደቂ ክላስካ ቶም መምሃርትኻ እሶም እዮም ዝሕግዙኻ መምህር ካብ ላይብረሪ እምቢብኩም ምፁእ ተደኣ ኢልካ ነቲ ምሳኻ ኮፍ ዝብል ዓርክኻ ዝኸውን ንዕኡ ኢኻ ሒዝካ ትኸይድ ኣብኡ ከዓ የንብበልካ ዘድልየካ ኻ ትገብር ኣብዚ ዲፕሎማሲ የድልየካ ምስ ተምሃሮ ማለት እዩ ብሓፈሻ ምቅርራብ ክህልወካ ክእል ኣለዎ ብሉፅ ከዓ ክትከውን ኣለካ ክቐርቡኻ እንተደኣ ኮይኖም ልዕሊኦም እንተኸፍእ ማዕሪኦም ክትከውን ኣለካ ተፀባይ ጥራሕ እንተደኣ ኮንካ እሶም እውን ክርብርብ እዮም ከም ሰባት ስለዚ ብሉፅነት ካሪኦም ክቐርቡኻ ምእንቲ ፃዕርኻ የድልየካ እታ ዘላትካን ማቴርያል ብዝግባእ ፅኒዕኻ መሊኽካያ ክትመፅእ ክትክእል ኣለካ ንዕኦም ዘይፈልጥዎ ነገር ከተፍልጦም እንተደኣ ጀሚርካ ከዓ ኩሎም ይሕግዙኻ ባዕሎም ከይሓተትካዮም እውን ከምዚ ኣደ ንግበር ከነንብበልካ ዶ እብልኻ ማለት እዩ እዚ ንጥፈታት ከዓ ዓቕምኻ ተራእዩ ማለት እዩ ብከምዚ ኢኻ ትሓልፎ መርብድሆ መሊኡ እዩ ሃራይ ሕጂ እውን ናብቲ ዝመረፅካዮ ዓውዲና ክንምለስ ዓውዲ ሕጊ ብኸመይ ኢኻ መሪፅካዮ እቲ ዓይነት ኣመሃሩ ከመይ እዩ ከመይ ረኺብካዮ ንስኻ ብኸመይ ኢኻ ኣቲኻ ብኸመይ መሪፅካ ዝብልካ እዚ እውን ናይ ገዛእ ርሱ ታሪክ ኣለዎ ካብ መባእታ እዩ ዝጅምር እዚ እውን ኣብ ቤት ትምህርቲ ዓይነ ስውራን ሓጋይ ክንመሃር ሓጊና ክረምቲ ናብ ስድራና ኢና ንኸይድ ኣነ ከዓ ከም ዝነገርኩ ክብልጫ ወሲደ እቲ ብልጫ ወረቐተይ ሒዘዮ ንዓዲ ኸይደ ኣብ ባሓጎይ ነደይ ኣቦኣ ዓስከር እንግሊዝ ነይረ እዩ ዝብለና ናይ እንግሊዝ ወታደር ነይረ ይብለና እቲ ወረቓቕቲ ካስከርየኒ ኢልዎ ይሪኦ እሞ እዋ ቀዳማይ ወፂኻ እብለኒ ወ ቀዳማይ ወፂ እንታይ ኢኻ ክትከውን እብለኒ ዋ ኣምላኽ ዝበለኒ ኣነ ዳ እንታይ ክብል እሞ ይብሎ እሞ ድሓን እስኻ ትብሎ ይኽፈልጥ ደልየ እምበር ክትኮነ ዘለካስ ባዕለይ ዝፈልጦ ሕራይ እንታይ ክኸውን ብሎ መፅቡቕ ዝወደይ ኣነ ወተሃደር ኮይነ ዓዲ እንግሊዝ በፂሐ ነይረ እየ ኣብኡ ከዓ ሓደ ዳኛ ዓይነ ስውር ርአ ነይረ ንፉዕ ዳኛ ስለዚ እስኻ ከዓ ዳኛ ኢኻ ክትከውን ኢሉ ነደይ ፀዊዑ ክምርቆ እየ ወድኺ ዳኛ ክኸውን እዩ ካልእ ምረፅ ከይትብል እዮ ኢልዋ መባእታ ከለኹ እዚኣ ኣብ ርእሰይ ዓብያ ዩኒቨርሲቲ ምስኣተው ከዓ ሕጊ እየ ዝመርፅ ኢለ ቤት ትምህርቲ ሕጊ ኣዝዩ ተወዳደርቲ ተምሃሮ እዮም ዝኣትዎ ትሕቲ 3 ነጥቢ ካብ 4 ዘምፅኡ ይኣትዎን እዮም ነይሮም ነዚኣ ንኽወቅዕ ከዓ ፅዒረ ማለት እዩ ተቐዳማይ ዓመት ኣብ ቀዳማይ ሴሚስተር 3.8 ምፅኤ ኣብ ካልኣይ ሴሚስተር 3.5 ምፅኤ ድምር ናይዚ ከዓ 3.67 ኮይኑ ማለት እዩ ኮሪዐ ኣትየቲ ዲፓርትመንት ናይ ሕጊ በዳሂ እዩ
ትምህርتي ግን كا مستمهرنا تحججزنا ممهران اندحجزنا اتي محبرسب يونيفرسيتي نبعلون اندحجزنا خاني بسلام ودينا بزبصحنا لنا معناتي ما قصلتناتو خاني مينستر فتح زفطرو عدل على حجي ناي ماسترز تمرت خا برحقات كاب بيت يونيفرسيتي ناي ساوث افريكا نمهر لنا معناتي مس بصوتي عري دانيا بريو فساتين دحري ناي تمرتي ناي بعود حقي ممرق كمالتيو اب استفلالي بوتاتات كونكاتي هاغراو غبوخا فتيمكيخا ابي بوتاتاتيو توز نبره بدهوتات بخميت صورون يركا اتعين سور ابت منغستاوي عود سرح اذا ازلون بري امنا يقلي تكالات تمديب السرح داركا يلن انت هلو خاني ازي وحد بصابع زقصر مالتي اوسن بوتاتاتي مالتي اذن غزا ارسو درتنتي درتنت انت دحالي خاني نايمني تدرتنت كامني يتدرتنتي خاطبل ابزك مكحلو زيدل ነገር انت ያለው درتنت ابت زسرحك اكل طرح يكونن يزبل ابت عين سورون قال عين سور انت يزغبرالو نسن كلنو كم محبي تطقيمو كغبراي كلني كسرحاي كلني ان بل زهدم ليلو قلل زبل سرح حوني بلو انت يقلل زبل سرح تماهير توديو زخونه سرح يقبل زلو اذا حدا سنفت وي حدا درتنت نايتو عين سوران مالتي نفسنا قدم كنقص لزلنا تي كالاي افلطو نايتم اسرح تخا وسن انتي مالتي عين سور تمريقو مصيكالو حدا مويا አለዎ ተባሂሉ ሰርቲፋይድ ኮይኒ መጽይካ ዘሎ እንታይ ክትቀርበሉ ለካ እንታይ ይዘድልዮ ዘይፈልጡ አስራሕቲ ክህልውና እኽእልዮም ማለት እዩ ነዚ ኸኣ መኒ ከረድ ዝኽእል ተልኪ እቲ ዓይነ ስውሪ ከረድ ዘሎ ኣነ እዚ ክእለት ኣለኒ እዝን ማቴሪያል መሳለጥ አንተ ተቀሪብለይ እዚ ክገብር ክእሊ እዚኣ ትጎድለንላ ኢሉ ናይ ምሕባር አገዳስነት الله مالتي كترف زي قبؤ قديتها نايت عين سوري مالتي بسري أفلطهم طرح زي كونون إن أفلط خلوه كم زي كمراوي أتحساس بازلهم أسرحتون الله كمراوي أتحساس با قبل نقول خنتاي نحد عين سور كمبيوتر تدليون تدا خوينا نحد زرق خاني أنت دا بيرون ورقة هيبكا تسرحون تخونكا نيت نمن مسرح يحيش إلهم بعيني قصراو التحساسبا وي قمراو التحساسبا زري ونا له نزيهم كاني بزقات ام حدا ملخت خنحلف لنا انتايو كمبيوتر كتقرب قلال كتكون تخيليا بيرون ورقتن كتقرب قلال كتكون تخيليا ግን እቲ ኮምፒውተር ንኽትገዝኣሉ ኢልካ ዘውፃእኻዮ ወፃኢታት ብዕፅፊ ገይሩ ዝመልሰልካ እንተዳ ኮይኑ ተዓይነ ሱር እሞት ኸኣኒ ክንዱኡ ዘይመጽእ እንተዳ ኮይኑ እዚ ኸብዓይነ ቅመራ ክርአ ኣይነበሮ እንዲ ዝብል ግምት ዝብል ሙጉት የምጽእ ማለት ያኒ ታትኽክል ከኣንሳ ሳልሰይቲ ከም ብድሆይ ለዝሓስባ ርእያ ቢሎም ስንክልናኻ ብምርኣይ ጥራሕ ዝፈርዱኻ ኸኣኒ ኣሉ እዚኦም ከኣነ ኣፍልጦ ዝጎድሎም ንቕሓት ዝጎድሎም ኣስራሕቲ ኸኣ ክህሉ እኽእልዮም ማለት እዩ እዚ በሓፈሻ ኮይኑ ብፍላይ ኣብቲ ናተይ ኩነታት ክመጽእ ከሎ ኸኣኒ ኣብ ሚኒስትሪ ፍትሒ ምስተመደብኩ ክፍሊ HRD ወይ ከዓ ምርምርን ክፍሊ ምርምርን ምምዕባል ዓቕሚ ሰምን ዝበሃል ኣብየ ተመዲበ ረዘነ ስዩም ወዲ ስዩም ዝበሃል እዩ ጸኒሕኒ ሽዑ ተዛረበኒ ሓንቲ ኣገዳሲት ነጥብላ ክሳብ ሕጂ ኸኣ ዘይርስዓ ስምዓኒ ኣነ ተመዲብካ መጺኻ ንለኻ ተመዲብካ ክትመጸኒ ከለኻ መመደበ ወረቐትካ ሓደ ነገር እዩ ዝነግረኒ ዘሎ ክኢላ እዩ ምሁር እዩ ኢሎም የማምጽኦምለይ ዘለዉ እምበር ስንኩል እዩ ጉድለት ኣለዎ ጸገም ኣለዎ ተሓጋገዞ ዝብል ኣይኮነን መጺእኒ ዘሎ ስለዚ በቲ ተማሂርካ ዘለኻ ዓውዲ በቲ ዘለካ ሞያ ክትሰርሕ ኢኻ መጺኻ ዘለኻ ትሰርሕ ክእለትካ እስኻ ኢኻ ተርእየኒ ኣነ ኣይፈልጠካኒ ወረቐትካ ግን ከመይ ትብል ዘላ ከም ሰብካ ክምድበካ እየ ማእከል ስልጠና ሕጊ መቐርካ ክትምደብ ኢኻ ክትምህር ኢኻ መምህር ክትከውን ኢኻ ናይ ሕጊ ኢልኒ ፈተያ ካልኣይ ከኣኒ
مفتاو طرحون زي كوني صور يا خا هنياتو حلافنت يزسكمك زلو انا زي حجزك ነገር የለም ሞያኻ ተርእየኒ ንስኻ ኢኻ ይዝብል ዘሎ ልክዕ ከም ኣኻኒ ለይትን ቀትርና ስራሕኻ ሞያይ ኣርኢ ክሳብ ትምራቕ ኣለኻ ምሳና ድሕሪኡ ኸ ክንርኢ ኢና ዝብል ነበረ ወዲ ስዩም ከ ን4 ዓመት ኣብኡ ከም ዝቕፅል ከይሩ ማለት እዩ እንታይ እዚ እቲ ናተይ ንጥፈታት ርእዩ እቲ ብቕዓት ስለ ዘንጸባረቕክዎ እዩ ቀፂሉ ኣብኡ ማለት እዩ بدحريو أب 2012 أب بيت فرد زوا مأكل كا دانيا خوينا تمديبه أبتو وانتي زتمدب كل جزء خا لك كم كالو أتديانو أقرب لا تغير لي أوفيس توهيبني تيزسر حل بوتاون بلك تنصيفوت عنحني كساب حجي ون حلافيتنا زلا ويزرو سلمي كداني زغبا زدلي ماتيريال مسالت يابت مينستري زوف قدلو عقمي ناي كمبيوتر ديو تحغاغاز ديو ازي قريبا خا صاب حجي نسرح لنا مالتي انتايو تدرتنا ابز بيت فردي تهالي انتاي كله بورقات يزمصك كس بورقات مص ملس بورقات مص اسخاون او ورقات يخا تصحف ابزي ناي كمبيوتر حجز اتقامي ግን እቲ ብጽሑፍ ዘሎ በወረቀት ዘሎ ናብ ኮምፒውተር ክቅይሮ እቲ መስርሕ ኣይ يفقدن ብምንታይ ግን ፈቲሕዎ ሚኒስትር ፍትሒ ተሓጋጋዝ ዳኛ ይገብረለይ ተሓጋጋዝ ዳኛ እንብበለይ ንዑ ሰሚዕ ኸ ከምዚ አልካ ጽሓፉ ብሎ ጽሒፉ ደይ ጽሓፈን ከ ተመሊሰ ብናተይ ጥበብ ገይረ ኸ የረጋግጾ ማለት እዩ ብዘይብኡ እቲ ተመዲበሉ ዘለኹ መጋባያውን ናይ ይግባይ ሰማዒ መጋባያ ስለዝኾነ ሰለስተ ደያኑ ኢና ቶም ሳይ ዘለው ክልተ ደያኑ ዝገብርዎ ምድግጋፍ ቀሊል ነገር ኣይኮነን ለዚ ዓብ ብድሆ አሎ ኣይብልኒ እቲ ሚኒስትር በዓቕሙ ዝፈትሖ ብድሆታት አሎ ተቕሊልና ኸኣኒ ርእሰ ምርኮሳ ኣማዕቢልና ብርእሰ ይሰርሕ ኣለኹ ክብል ኣይክእልኒ ምክንያቱ ናይ ቴክኖሎጂ ፋሲሊቲ ምትእትታው የድሊ እዩ ኣብ ሚኒስትርና ማለት እዩ ከምቲ ዝድለ የለን ኣብ ካልኦት ሃገራት ኩሉ ናብ ዲጂታል ፎርማት ተቀይሩ ንሕና ግን ኣብቲ ማኑዋል ደረጃ ኢና ዘለና ኣብቲ ዲጂታል ምስተቀየረ ግን ተሓጋጋዝ ዳኛ ኣይድለይካኒ ምክንያቱ ታኽሲ ብሶፍት ኮፒ ክመጽእ እስኻውን ኣብ ኮምፒውተር ኢኻ ትሰርሕ ማለት እዩ እዚ መስል هراي تبغى بريو نبكي على حتوتاتنا كنسجر كافتي ناي سرح ناي تمرتن حج خاوتيلنا جون تي سرح كتكيرو نتفتاتي وزخا أب راديو تساعد فيها كم دوما أب غازيتا كم دوما أمس محبر من إسيات كون سفر نتفتات قبرها بزي كازون أب هجراوي بانك دم مستوم ولنتوان محبر لكس دمون أوها بتي ناتكا عام زفكرو زتفلالي نتفتات سرح خامو زغلو نقرات معازيخا ترخا خولو مستزلكا نايسرح جيزين كالن مالتي خمس جلس كيو انتايو أب زتفلالي نتفتات ينتفيه أب بيت مرتحقي ناي ترف جزء ممهر حقي كم زجلت كيو أبها متأون كفلي هوتلاينز بهالالو ناي راديو خون ناي مخر خون ناي غازيت أحمد دلاو خون أو نتفتات اللو أب هجراوي محبر ولنتوان لقست دمون أبالي أب محبر عين سورانون كابتم نتفات أبالات نايتي محبري ازي نالاش بزح زباله نتفتات كمسل الخون جن بمنصركم بمنصر قصر طرح يكون كان كثريو زلك زبلي رديتي زلني مجمريا كغبر ينتدايلكا زي غبر نجر يلن زبر رديت علن انا كمتي ذا سيكريت بالمصحف زلا اي كان انتيلكا خلي كالي تبل اخالي انتيلكا خلي كالي تبل كابو تتبقيسكا كل كالي هنياتو 24 ساعه تالو بدقائق تمقل كايو بسكندات تمقل كايو اذا انت دا وديب كايو زي كال نجر يلن بمدب انت دا اخيد كمالتي
إنه علاش كم زخن بالكلنا خمس فولي بعل مدب كمسل الخون كم سبيه جن أبتعز الله نجزي أقرأ غيره يأخلن مالتي أب همامته نوحنا كيرنا كبابي 10 عمت كوين اللي خاب نأتو كنأتو كلنا خا اتنطفتات أو سن جزي مخانو زبزح أب بوتا سرح خايخون أب جزا خاخونكا تصرحوا بدحري خا بوتا كيد كاتكوبر سلازغنا وزحت أقامي كونن تممهرنا ناي بيت مرتحقي أبز يونيفرسيتون مدى بحيس كأخات مهر أبسو من كلتا معالت ديو أبسو من سلستا معالت دين وسنات ساعتاتين تمد لاواتك أبس بوتا سرح خان أبقزا خان ناقبركا أو خا كيدكا متحللا فيه وزح كبيدا يكونن زي ناي هقراوي محبر ولا انتوان لقستريم هما ولا دقي ترينا خاني بليك سدمي جميريو أبيلو كسابزي قربا جزي خاني قصيلو مالتي أب كل تشحن 19 مودعتا خا أب استقبر قبائي أب تفصاميت شماغلي تمريصي حجي كفلي مسفح زمدناتات زبل أبو ينطف الله مالتي بجاك هذه كتقول صوز تصنحكا بريهو ندحرت ملس الكون او اشتخا زحد ردينا خنبلو ولا دحروز معبله ناس نطبب نغراتون تفتاتن يخا كمتي قدمي مرخبنا نعلو زنبرناون دحر زي حدغا مغطام كون حنتي غطمي زصحف كانير كامو از ناس نطبب زنبالها بخميو مسخا كسرص كيلو صبو تايو كل جزء دحر بايتا وساني عدي سرت ناي سنة أباب اللوا كبلا أخيلي عدي نفعتي درافيتيا أبتني عدي كورا هراميتيا بزي بقول ما سوي أولوهن تبليا هجي أبزتفلالي مرعى أبزتفلالي أقات أميتات سنبلات نتي استسمع سمعيد بما سوي بأولو كيرا تقول صومالتي أبقل ميدياتاتون انترفيو كيرو ملانيرو ازي كاوزنك اللي يزبلو أبكالاي كفلي أبرهواتا خلوه مالتي نمعصاو بيت مرت زخون قطمي أدالو تباهلنا نمجمر يجزي خاب بيت مرتي تبل صحيفة مالتي شعوب على موسى ولد مريم موسى مبرهاتو زبالو عين صورة نيرو معباينا سلازنور نعوم رأيو لنا إنا نبلو إلنا يوم زي أعريا زي أخم زي أكبر رامو تبط قطمي أبلخا بوخا قصيلو كال أي دفئتنا يزخا أنتاي إذا أنت وزدقسكو ود سولومون زبالكا أبانديرا فاتينا خايفتنا قد مديو سدن باب ديو كان نبب يجددنا كل جزء نجو تارنيا بريخا انت هدالي خنا عوصا انت زي وصيها خا موصعت اللاتك نابلي عبينا مالتي اذا خا نتي زنبره توهبو درخيت كوينو هو مالتي كم سمعيت كأن زخونه زتسمعنا نجر بقط مناي مجلاس دليت نيرني أبتقوانتي حنت معلتي حرنت تبل قطمي صحيفة مجمريا مالتي ناي مصحف عقمي دحن مسكونه حنت معلت حرنتي لصحيفة شو أبرديو تفنيا نيرا زي حنت معلت حرنت تاي مالتي نناز النت بعيني حنت معلت رئية إزبن كتصحفها خلوه شو عت عمت كيرا نيرا ناز النت حنت معلت بعيني شو عت عمت كأبأمري إلى إزقل صاملتي بدحريون استفل عليه قطمتات كبابي كل تميت زخون قطمتات له مزن أي سرحن مبزحن تفتاتن جنا بزقوان زبزح كم تزيد اللي يكونن أثنت فتاتنا يسنة طباب قالوا من أبحونا أي سجير زلوا وبحب ساز إنزبهات الزيزة كايد زلوا بريهم زناتك كم زيلك بتمرتي مهمز زلك سنكلنا مالتي بتمرتي بليسكا وتخا بحد درجة بمتحكاسي أبجزهم زجبروا تلوا على رو أفتم قالوا تحط كخون خل كابجزاو تيون أبكباب خا استفترة تلوا على رو واه قدم كهلي جنتايو أب حدا جزا أنت ده هاللي خا تنشتون اثنين عبي زري
ክትጸላሎ ኸ ግድኒ በዚ ናተይ ኩነታት ፍሉይ ጽልዋ ነይርዎ ዝብሎ ወጊሑ ሓወይ ወጊሑ ኣብዚ እዋን እዚ ደራሲ ናይ ፊልም ናይ ኮሜዲታት ናይ ደርፊ ገለመለ እዩ ዘሎ ማለት እዩ ብዙሕ ግዜ ሚድያ ከምዚ ትከታተሎ ኣብቲ ኣብ ረሃባታ ዝነበሩ ኩሉ ዋላ ድሕሪኡ እውን ምስቲ ዞም ዝርዩ ተሓዊሰ ዝመሃረሉ ዝነበርኩ እሱ ትምህርቲ ጀመረን ነይሩ ምክንያቱ ዓድና ቤት ትምህርቲ ነበሮን ገዛና ከዓኒ ብዘይክኡ ካልእ ዝሕግዛ ኣይነበረን ስለዚ እሱ ይጓሳ ክኸውን ነይርዎ ማለት እዩ ክረምቲ ብልጫ ሒዝና ባጀላና ሒዝና ክንከይድ ከለና ፍሉይ ቅንኢ ይሕድር ነይሩ ዋላ ተሓቢኡ እውን ይበክን ነይረ እዩ ዝብል ኣነ ኸዳእ መዓስ እየ ዝመሃር ደድሕሪ ዘን ከብቲ ደድሕሪ ዘነጣል ክኸይድ ከምአን ኮይኑ ክተርፍ ኢለ ይበክን ነይረ እዩ ዝብል ብዘይብኡ እውን ኣብ ሬድዮ ቀጻሊ ይሰድድ ስለ ዝነበርኩ ግጥሚ የንብብ ስለ ዝነበርኩ በሪሁ ፍስሓጽየን ካብ ቤት ትምህርቲ ቀይሕ ባሕሪ ካብ ቤት ትምህርቲ ባና ተባሂሉ ክሰምዕ ከሎ ከዓ ኣብ ሬድዮ ሰምዕ ነይሩ እዚ ከዓ ብጣዕሚ ቅንኣት ይሕዲርለይ ይብል ማለት እዩ ነዚ ምስ በዝሖ ኣሕኡን ኣጣሉን ሓዲጉ ባዕሉ ንስመራ መጺኡ ትምህርቲ ከዓ ጀሚሩ ማለት እዩ እቲ ናይ ትምህርቲ ንጥፈታት ከዓ ካብ ቀዳማይ ክፍሊ ክሳብ 12 ክፍሊ ዝበጽሕ እውን ቀዳማይ እንዳወፀ ወዲኡ ወሱ ከዓ ድሕሪኡ ኣብ ኮሌጅ ኣትዩ ፋይን ኣርት ተመሪቑ መምህር ኮይኑ ከዓ ሰርሕ ኣሎ ማለት እዩ ርእስቲ ናይ ስነ ጥበብ ንጥፈታቱ መምህር ኮይኑ ከዓ ሰርሕ ማለት እዩ እዚ ናተይ ጽልዋ ከዓኒ ዓብ ሓወይ ሕጂ ስውእ እዩ ርእሶም ፍስሓጽየን ዝበሃል እሱ እውን ቅድሚ ናጽነት ትምህርቲ ዕድል ረኺቡ ነይሩ ምስ ቤተሰብ ኣብ ኣስመራ መጺኡ ክሳብ ኣዲስ ኣበባ ኸይዱ ተማሂሩ ነይሩ እሱ ከዓኒ ኣዝዩ ንፉዕ ስለ ዝነበረ ናቱ ከዓ ንዓይ ጸሊኒ ይብል ማለት እዩ እዚ ታቲት ምጽልላው ኣረይ በሪሁ ቅድሚ ምውዳእና ማለት እዩ እዛ መደብና ኣብ ጋሻ ማገር ኢኻ ዘለኻ ማገርካ ብፍሉይ ናብ መንእስያት ኣተኪራ ትሰርሕ መደባይ ማለት እዩ በዛ ኣጋጣሚ እዚ እዛ ዕድል ተረኺባ ኸላ በሪሁ ንኩሎም መንእስያት ብፍላይ ድማ ተኸታተልቲ ጋሻ ማገር ዘለካ ለቦዋ ብፍላይ ድማ ነቶም ተምሃሮ ኮይኖም ገና ኣብ ካልኣይ ደረጃን ኣብ ኮሌጃትን ዝርከቡ መንእስያት እቲ ክንብሎ ንኽእል እንታይ እዩ ነምቲ ቀዲሞውን ተንኪፈየ እንዴ ሓደ ፀሓፋይ ዝብሎ ዝነበረ ኣባህል ኣሎ እሱ እንታይ እዩ ዓለም ሽግራት ምስ መፍትሒታቶም ዝመልአት ዕፁብቲ ሳንዱቕ እያ እዩ ዝብላ ሽግር ኣሎ መፍትሒ ኸ ኣሎ እቲ ሕቶ ሕጂ እንታይ እዩ ኤና ኢኻ ትጥምት ነቲ ሽግር ዲኻ ትጥምት ዋላስ ነቲ መፍትሒ ሽግር ከጋጥመካ ከለኸ መፍትሒ ከም ዘለዎ ዲኻ ተኣምን ወይስ ኣኺልኒ እዩ ኦሮማይ ዝብርድኢት ዘለካ ኣብዚ ኢና ክንርኢ ዘለና ሕጂ ከምቲ ኣቐዲመ ዝበልክዎ እቲ ሽግር ዓይነ ስውር ስለ ዝኾንካ ወይ ሓፈሻ ከዓ ስንክልና ስለ ዘለካ ኣይኮነን ዝመፀካ ንኹሉ ሰብ ሽግር ኣለዎ እዚ ዓለም እዚኣ ምስ ሽግራን ምስ መፍትሒ ኣንያ ተይልካስ ንኹሉ ሰብ እዩ ነቲ ስንኩል ጥራሕ ኣይኮነን ማለት እዩ ኩልና ከዓኒ ነቲ ሽግር ጥራሕ ኣይኮነን ክንርኢ ዘለና ነቲ መፍትሒ ከዓ ክንርኢ ኣለና ብዘይብኡ ሓደ ኣገዳሲ ነገር እንታይ እዩ ኣብ ባህልና እንታይ ዝብል ኣባህል ኣሎ ሓባእ ቁስሉ ሓባእ ፈውሱ ዝበሃል ኣሎ ፀገምካ እንተ ደኣ ሓቢእኻዮ ከዓ ክፍታሕ ኣይክእልን ምክንያቱ ዓቕሚ ሰብ ድሩት እዩ ድሩት እንተ ደኣ ኮይኑ ዓቕምኻ ካብ ካልእ ሰብ እትልቅሖ ዓቕምኻ ኣሎ ከምቲ ቀዲመ ክብለክ ዝወዓልኩ እንታይ እዩ ኣብ መባእታ ደረጃ ፀገም ኣይነበረናን ኢልና ካልኣይ ደረጃ ማእከላይ ደረጃ ዩኒቨርሲቲ ክንሰግር ከለና ግን ኣብ ምስቶም ዝርኡ ተሓዊስና ስለ ንምሃር ከምቲ ዝድለ መሳለጥያውን ስለ ዘይትረክብ ድሩትነት መፂኡ ናብ መን ትፅጋዕ ካብ ካልእ ትልቃሕ ተለቂሕኻ እውን ንዕኦም ማልቲፕላይ ጌርካ ኣራቢሕኻ እውን ትመልሰሎም ኢኻ ማለት እዩ ስለዚ እንታይ እድብል ኣለኹ ተስፋ ዘይምቑራፅ መፍትሒ ምንዳይ መፍትሒ ከዓ ካብ ውሽጥኻ ክኸውን ይኽእል ካብ ከባቢኻ ካብ ብፆትካ እውን ክኸውን ይኽእል እዩ
እታ ቀንዲ መርገጽና ይዝኽሉ ትኾንካ እንታ ይኽእል ዳእምበር ኣይክእልኒ ክንብል የብልና ከምዚ ክነግረክ ዝጸናሕኹ ዝተፈላለዩ ንጥፈታት ካብቲ ናይ ዳንነት ስራሕ ወጻኢ የሳልጥ ብዘይኡ እውን ኣብ ገዛ እንተደኣ መጺና በዓል ሓዳሪ ኣቦ ሰለስተ ቆልዑ ኮይነ ደለኹ ኣብ ገዛ ምስ መጸኻ እውን ነዞም ደቅኻ ፍቕሪ ናይ ኣቦ የድልዮም ካብትን ዘለካ ገለ ሞያ እውን ምኽርን ማዕዳን የድልዮም ትምህርቲ የድልዮም ካልእን የድልዮም ምስ በዓልቲ ቤትካ እውን ይህን መሄድ የድልየካ ብሓፈሻ ኣብ ገዛ እውን ኣቦ ክትከውን ኣለካ እዚ ከዓ እቲ ካልእ ንጥፈታት እዩ እዚ እውን ከም ሓላፍነትካ ወሲድካ እንተደኣ ግዜ ሂብካ ሰሪሕካሉ ዘይከኣል እውን የለን ማለት እዩ ሃረይ በሪሁ ኣዝየ ዘመስግነካ ብሽመን ብሽም ኩሎም ተኸታተልቲ መደማገር ብፍላይ ድማ ጋሻ ማገር ማለት እዩ በዚ ኣጋጣሙን ከተመስግኖም ትደሊ ሰባት ኣለኹ ዓድል ክበካሞ መደብና ክንዛዝም ብሓፈሻ ምስጋና ክበጽሖም ዝደሊ ኩሉ ሕብረተሰብ ኤርትራ ምኽንያቱ ኣብ ውሽጢ እዚ ሕብረተሰብ እየ ዘለኹ ሳልኡ ተማሂረ ሳልኡ ኣብ ዝበጽሐ ኣብ ቁም ነገር በጽሐ ተመሊሰ ከዓ ነቲ ዘምሃረኒ ሕብረተሰብን መንግስትን ኣበርክቶ ዝገብር ዘለኹ ስለዚ እዚ ኮስኪሱ ዘዕብየ ኮስኪሱ ዘምሃረ ሕብረተሰብን መንግስትን ኤርትራ ቀዳምነት ዝወሃብ እዩ ካብኡ ሓሊፍና እውን ኣባላት ቤት ትምህርቲ ዓይነ ስውራን ኣብርሃባታ ብሓፈሻ እከለ ከይንብል ከይቆራረፀና ብሓፈሻ ኣባላት ቤት ትምህርቲ ዓይነ ስውራን ኣብርሃባታ ቶም ሰረት ንሶም ስለ ዝኾኑ መምሃራን ሓለፍትን ቤት ትምህርቲ ባና መምሃራንን ሓለፍትን ቤት ትምህርቲ ቀይሕ ባሕሪ ብፍላይ ከዓ ወዲ ኣረጋይ ናይ ሽዑ ዳይሬክተር ዝነበረ ብፍሉይ ምትባዕ ዝገብረለይ ዝነበረ እዚ እውን ከነመስግኖ እፈቱ ብፍሉይ ከዓኒ ተስፉ ሰሎሞን ወዲ ሰሎሞን ከዓ ራእይ ንክህልወና ዘንብበልና ዝነበረ ጽሑፋት ንክንሰርሕ እውን ዝጉስጉሰና ዝነበረ እዚ ክብ ዝበለ ምስጋና ክበጽሖ ደሊ ካብኡ ሓሊፍካ ከዓኒ ሓለፍተይን መሳርሕተይን ኣባላት ቤት ፍርዲ ዞባ ማእከል ኣባላት ሆትላይን ኣባላት ሃማመት እዚኦም ከነመስግን ንደሊ ኣባላት ስድራይ ከዓኒ ኣቦይን ኣደይን ዝከኣሎም እናገበሩ ኣብዚ ደረጃ እዚ ስለ ዘብጽሑ ክብ ዝበለ ምስጋና ክበጽሖም ደሊ በዓልቲ ቤተይ ንዘሎ ጸገማት ተጻዊራ ዘድልየኒ እናማልአት ደቀይ እትዕቢ ዘላ ክብርቲ በዓልቲ ቤተይ እውን ከመስግና ደሊ ደቀይ እውን ንገዛእ ርእሶም ደቀይ ኣብዚ መጽያ ዘላ ሲሩ ጓለይ ተርእናያ ጎቢዛ ምሳያ ተኸይድ ዘላ ምንኣሳ ብሩኽ ዝበሃል ኣለኒ ኤሉድ እውን ሕጂ ናይ ኮረና ኣለና ተዘክሮ እዚኦም እውን ከመስግኖም እደሊ ኣብ መጨረሻ ከዓ ኣባላት ሚኒስትሪ ዜና ቀንዲ ከዓ ሳምሪ ነዚ ዕድል እዚ ስለ ዝሃብክኒ ኣመስግን ማለት እዩ ራይ ንሕና እውን ደጊምና ደጋጊምና ከነመስግነካ ንፈቱ ዳኛ በሪሁ ፍስሓጽዮን ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ማገር ብፍላይ ድማ ጋሻ ማገር ናይ ሎሚ ዕዱም ጋሻ ማገር ዕላልና ምስ ዳኛ በሪሁ ፍስሓጽዮን ይጸኒሑ ክሳብ ፍጻሜ መደብና ክትከታተሉና ስለ ጸናሕኩም ደጊመ ከመስግነኩም ይፈቱ ኣብ ዝመጽእ ሰሙን ብኻልእ ዕዱም ጋሻና ክንረኸብ ክሳብ ሽዑ ንኹላትና ብሩኽ ቅነ